اسلام عليڪم ناظرين سنڌ ايڪسپريس نيوز ۾ ڀليڪار ناظرين سڪرنڊ مان خبر شامل ڪنداسين قربان مري جي جسقم تعلقه سڪرنڊ پاران بحريا ٽائون منصوبي خلاف ۽ قومي ڪارڪنن سميت جسقم جي مرڪزي چيئرمين صنعان خان قريشي مٿان دهشتگردي ايڪٽ تحت ڪوڙا ڪيس داخل ڪرڻ خلاف نيشنل پريس ڪلب آڏو مسعود شاهه، ارباب سولنگي، برڪت جلباڻي جي اڳواڻي ۾ اڄ 35 ڏينهن منهن تي پٽي ٻڌي نيشنل پريس ڪلب آڏو احتجاجي مظاهرو ڪري بک هڙتال ڪئي. ان موقعي تي بحريا ٽائون منصوبي تحت سنڌين جي لکين ايڪڙ زمين تي قبضي ڪرڻ جي سازش ڪئي پئي وڃي، جيڪا ڪنهن به صورت ۾ قبول ناهي. بحريا ٽائون منصوبي خلاف پرامن طور آواز اٿارڻ تي قومي ڪارڪنن مٿان داخل ڪيل ڪوڙن ڪيسن جي سخت لفظن ۾ مذمت ڪندي گرفتار ڪيل قومي ڪارڪنن کي آزاد ڪرڻ جو مطالبو ڪيو جڏهن ته جسقم مرڪزي چيئرمين صنعان خان قريشي سميت ٻين اڳواڻن تي داخل ڪيس ختم ڪري آزاد ڪرڻ جو مطالبو ڪيو.